البيت بيتكم يا يبا، حياكم ويانا. البيت بيتكم يا يبا، حياكم ويانا. عندكم مشاكل تبي حل، حياكم ويانا. عندكم مشاكل تبي حل، حياك ويانا. تبي تفرح، تبي تستانس، حياك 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 ويانا، حياك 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 ويانا. البيت بيتكم يا يبا، حياكم ويانا. البيت بيتكم يا يبا، حياكم ويانا. عندكم مشاكل تبي حل، حياكم ويانا. عندكم مشاكل تبي حل، حياك ويانا. تبي تفرح، تبي تستانس، حياك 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 ويانا، حياك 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 ويانا. سلام يا عزوتي. كنت داخل البيت بالغلط، مسامحة. تعال يا ابو احمد تعال. ترى اليوم تاريخ 18، يعني المعاش بعيد، مفلس، طلعة ما في. بس الاولاد لابسين وجاهزين يبغون يطلعون يستانسون. اي والله ملينا، نبي نطلع نبي نستانس، كله حبسه ما يصير. اي والله ملينا، نبي نطلع كله حبسه ما يصير. يا يبا حتى انت علموك. ايه زين، وين بتروحون؟ بار، بحر، المهم نطلع. بار، بحر، المهم نطلع. بس الشوارع زحمة. ايش اقول؟ خلوا مهر يطلعكم. لا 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 لا، هذا يوم خاص للعائلة وانت تطلعنا. لا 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 لا، هذا يوم خاص للعائلة وانت تطلعنا. امرنا لله. زين، بروح شوي فوق جايينكم. مداهم يروحون السيارة. وين رايح ابو احمد؟ بسم الله الرحمن الرحيم، من وين هذا الصوت؟ حياك حياك ابو احمد. يلا تعال. شنو صاير؟ كل عام وانت بخير، كل عام وانت بخير، كل عام وانت بخير. وانتون بخير. كل عام وانت بخير يا بني. وانت بخير يا يبا. كل عام وانت بخير يا ابي. وانت بخير يا كل عام وانت بخير يبا. وانت بخير يا ولدي. ما قلنا لك يا ابو احمد ان هذا اليوم يوم خاص فيك؟ بس صراحة فاجأتوني. فاجأناك. اخ يا ام احمد، ذكرتيني بايام اول. يا ريت ام خليل الحين قاعد قدامي، لكن قلت لها المنحوس عاكسني، كان الحين فرحه فرحتك. لا لا يبا، امي وصتني ما ازوجك الله يرحمها. شلخ علينا. كل عام وانت بخير يا ابو احمد. تدري اليوم عندنا شنو؟ تدري عيد زواجنا. ايه. شوي شوي ايام سعيدة. انت اسعد يا شوي شوي عادة المراهقين. تحرجني يبا. السلام عليكم. بابا عيد مبارك. مو عيد مبارك، كل عام وانت بخير. ابو المهان. نعم بابا بابا بابا. مو عيد الفطر اليوم، قول له العمر كله ان شاء الله. بابا كل عام وانت بخير، والعمر كله ان شاء الله. والعمر لك ان شاء الله يا ابو. شو اخبار باتشا؟ باتشا واجد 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 تمام، الحمد لله. شكرا على الهدية. حاضرين بابا حاضرين. كيك الله ما مشكلة. بيجيك نصيبك بعدين. بتيجي؟ ايه يجيك نصيبك، روح. كل عام وانت بخير بابا. انت بخير يا مهندس. زين يلا يا جماعة الخير. يبا ها وين؟ وانا بهالمناسبه دام انكم عائلة مثاليه كل ليلة جمعه بطلعكم. صدق يا مهندس. يا بعد يبا وين رايح؟ مو الليلة الجمعة. اليوم الاحد عيد زواج، عيد زواج. وبهالمناسبه يا يبا بعرسك. تعرسني؟ إيه. صدقك؟ إيه، صدق. من صدقك؟ أكيد. مو تقول وصية امك ووصية امك. لا بقول الوصية شاهدين عليك؟ الوصية ضاعت. عجل هذه قاعدة. يبا والحين يلا، سم. نقصص الكيكه. سم. لكن اول شيء نخلي عليها مرقد لا يا وشي. تصير احلى. ما يصير. كيف اقصصونها؟ اللي يعجبك يبا، اللي يعجبك من عينك حلوة يا يبا. ما يصير. العين لا تعلى على الحال. لا يا عمي، انت لا، لا، كبير لا. العائلة، قصها انت، قصها انت. بعرس. إيه، ما عليك، تعرس يا عمي، قصها قصها. البيت بيتكم يا يبا، حياكم ويانا. البيت بيتكم يا يبا، حياكم ويانا. عندكم مشاكل تبي حل، حياكم ويانا. عندك مشاكل تبي حل، حياك ويانا. تبي تفرح، تبي تستانس، حياك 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 ويانا، حياك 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 ويانا. البيت بيتكم يا يبا، حياكم ويانا. البيت بيتكم يا يبا، حياكم ويانا. عندكم مشاكل تبي حل، حياكم ويانا. عندك مشاكل تبي حل، حياك ويانا. تبي تفرح، تبي تستانس، حياك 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 ويانا، حياك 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 ويانا.